السلام عليكم ورحمة الله وبركاته. مرحبا بكم في القناة ديالي شافتي كويزين دو موند. قبل ما نبدا كنبغي نشكر كاع الناس اللي انضموا للقناة ديالي. كنقول لكم شكرا وعلى التعليقات ديالكم، ونتمنى ان شاء الله هذه القناة تزيد لقدام باش يكون عندكم ديما الجديد. وما نكرهش تزيدوا تنضموا عندي باش تشجعوا القناة ديالي ان شاء الله، وتشجعوني باش نزيد لقدام. دونك اليوم ان شاء الله غادي نقدم معكم واحد الوصفه ديال كيقولوا لها لي غاليت دو ليغوم، واحد الخبيزات ديال الخضره بواحد الزرع. هنايا كيقولوا ليه الزرع ديال سارازا، غادي نوريكم من بعد. Donc bonjour à tous, bienvenue sur ma chaîne. Aujourd'hui, je vais préparer avec vous des galettes de légumes avec des graines de sarrasin. Donc on passe aux ingrédients. بناتي ان شاء الله باش غنصاوبوا هاد لي غاليت عندي جوج خيزويات جزر محكوك، عندي واحد البيض ديال البوارو بورو هكا مقطع، وعندي واحد القرعه محكوكه، عندي 3 ديال البيضات، عندي الزيت، الملحه، عندي هنايا غنستعمل القزبور معدنوس والشبت يعني يابسين. نتوما تقدروا ديروا المعدنوس طري، قزبور طري، علاش لا. غنحتاج دونك وغنحتاج لهاد لي غرين هادو كيقولوا لهم لي غرين دو سارازان. انا غادي نوريهم لكم هنايا. انا ما عرفتش واش كاينين في الدول العربيه هاد لي غرين، فوالا دايرين هكا. في الحقيقه هاد لي غرين كنستعملهم بزاف انا، لان كنشريهم كاينين هنايا عندنا موجودين، و كنطيبهم بحال الروز، يعني تقدري ديروا بهم وصفه بحال الروز، كطيبوه بحال الروز. انا فيك ليا شفت واحد دوكيومونتير في المغرب ولا دابا كيتزرع في المنطقه ديال بن سليمان، وما عرفتش واش كاين في الاسواق ولا لا. ولكن البنات باش ديروا هاد الوصفه ماشي مشكل الا ما توفرش عندكم هاد الكغين ديال السارازان، تقدروا تعوضوه بالبلبوله ديال الشعير تفوروها، وليو باش ديروا هاد لي غرين كديروا بالبولات الشعير مع هاد لي غاليت دو ليغوم كيجيو غزالين البنات. Donc pour faire ces galettes, j'aurai besoin de 2 carottes râpées, un blanc de poireau émincé, une courgette râpée, j'ai du persil, du céleri, du persil, de la coriandre et de l'aneth, du poivre, de l'huile d'olive, du sel, 3 œufs, et j'ai les graines de sarrasin. Donc les graines de sarrasin, normalement il y en a ici en France. C'est ça. Donc vous pourrez les trouver dans les boutiques Biocop. Vous pouvez, si vous n'arrivez pas à trouver ces graines de sarrasin, vous pouvez mettre du quinoa, pourquoi pas. C'est des galettes aussi de légumes au quinoa, c'est trop bon. Donc on passe à la recette. اول شيء البنات غادي نشحر هاد الخضره هادي، غندير شويه زيت البلديه في المقله. Donc je vais mettre un peu d'huile dans la poêle et je vais mettre mes poireaux, mes carottes. Je vais essuyer les légumes pendant il faut que ça reste un petit peu croquant pendant 3 minutes 4 minutes. نديرهم البنات يتشحروا شويه، واحد 3 دقائق 4. ما خصهمش يطيبوا بزاف لان مازال غادي يطيبوا. وغادي ندير شويه ديال الملحه. Donc je mets un peu de sel et je mets du poivre. هاد لي غاليت كندير فيهم الملحه والبزار، سا سوفي. دونك غادي ندي هادشي يتشحر البنات ونعاودو نرجعو باش نكملوا الوصفه. البنات بعد ما شحرت هذيك الخضره ديالي، دابا غادي ندوزو للطريقه ان شاء الله. كندير هادوك لي غرين ديالي. دونك جو مي غرين دو سارازان. Je vais battre mes œufs avant de les mettre. Donc je vais mettre 2 œufs et je vais voir si j'en ai besoin. Je rajoute un œuf. غندير 2 البيضات البنات ونشوف. غادي ندير
معدنوس ديالي انا عندي هنايا يابسه البنات ديروهم الا كانوا عندكم طري. Donc je mets un peu de persil, un peu de la coriandre. Donc moi j'ai la coriandre et le persil séché. Vous pouvez mettre les frais. Et j'adore l'aneth, donc je vais mettre un petit peu d'aneth. Je vais mettre un peu de poivre. Donc je salerai après parce que mes légumes ils sont salés, mes graines de sarrasin ils sont salées. Donc je vais rajouter mon œuf. Donc c'était 3 œufs. Donc البنات 3 البيضات. دونك قلت لكم البنات الا ما كانش متوفر هاد النوع ديال الزرع ساغازا تعوضوه ان شاء الله كنديروا الخضره ديالنا تعوضوه بالبلبوله ديال الشعير كيجيو غزالين بالبلبوله ديال الشعير البنات. Donc comme je dis, vous pouvez mettre le quinoa à la place du sarrasin, comme vous pouvez mettre les graines d'orge aussi, ça va trop bien. كنخلطوا هادشي مزيان البنات. Donc j'ai mis de l'huile dans ma poêle. Je vais utiliser satano pour faire mes galettes. Donc après je vais la porter sur le feu les galettes, donc il faut les faire cuire des deux côtés. Et donc البنات سخنت المقله ديالتي درت فيها شويه ديال الزيت. J'ai mis un petit peu d'huile de tournesol dans la poêle, pas beaucoup. Et donc درت شويه الزيت البنات. دابا غادي ندير هاد الاطار هذا باش يكون عندي داكشي مقاد. Donc je dispose mes légumes. Je vais essayer de l'égaliser un petit peu. Donc je vais porter sur le feu. Je vais la faire cuire des deux côtés. Et après on revient pour voir comment c'est la fin. البنات لي غاليت ديالنا ديال الخضره مع الساغازان كيجيو هكذا من بعد ما طيبناهم واحد دقيقه كل جهه. كنديروهم في واحد لاطه وقبل ما نقدموهم كندوزوهم واحد 10 دقائق في الفران ان شاء الله وتقدموهم افيك اون سالاد. هذه وجبه في حقيقه كامله وصحيه لان هذاك الكرين دو ساغازا فيه فوائد كثيره. كما قلت لكم البنات عوضوه بالبوله تكون مفوره كتجي زوينه مع هاد الخضره. Donc mes galettes elles sont prêtes. Avant de les servir, donc je vais les passer 10 minutes au four et après on peut les présenter avec une salade. On peut même les présenter comme des steaks pour les hamburgers, pourquoi pas. C'est pour les végétariens. Donc ils sont comme ça mes galettes. Donc moi avant de les servir, je vais les passer 10 minutes au four et après je vais les présenter avec une salade ou vous pouvez les présenter avec de la viande comme vous voulez. نتمنى هاد الوصفه عجبتكم البنات. في حقها وصفه خفيفه وصحيه لان فيها الخضر وفيها لي سيريال. دونك نتمنى تكون عجبتكم ونقول لكم الى وصفه قادمه ان شاء الله على قناتي والى اللقاء. Donc je vous dis à bientôt sur ma chaîne et à la prochaine recette.